میں مچھلی کیت، چکن کیت، ایش زیادہ استعمال بی بنسبت ریڈ میٹ، جی۔ کہ ٹوئے نہ گوشت و ایشانی گوشت، فیٹی گوشت۔ ٹھیک ہے، سبزی ہرچی بیت تو روسٹڈ یا فرائی فارم میں بیت۔ ہاں۔ مطلب ایشی سالن جوڑ بیت، ٹھیک ہے، ایش آ ڈولے۔ اور اس چا علاوہ ہرچی کہ دال آں، ہرچی انت، آ بھی زنڈیں سورس انت انرجی ہے، تو آ بھی استعمال کنا۔ چیزے چی ہمیشہ کہ آ گیس وغیرہ کنا، لیکن ہر مردم جدا ہے۔ ہاں۔ فرض کا کسے ارا لوبیا ایں، چولے ایں، یا دگہ یا چو دالے گیس کا، یک دگہ مردم یار بالکل نہ کن شا۔ ہاں۔ کسے ار گوشی کہ منا شیر چاچ تکلیف بی، دگہ مردم گوشی من نہ کن۔ آ ہر مردم جتا ہے۔ اگا یک مردم محسوس کن کہ آ یک چیز یا خوراک یا تکلیف بیگیں، تو آ وتی بیسٹ ڈاکٹر وتے۔ ہاں۔ آ وت ہمیں چیزا بند کا۔ اگر پاسیبل نہیں تو مقدار کم کا، تاکہ یہ تکلیف کم بیت اور یار دوائی اگر مقدار گرگیں تو آ دوائی مقدار کم گرگ بیت۔ تو ایشن اے وتی خوراکا وتا ڈول کنت۔ ڈاکٹر، انچو کہ وش وراکی مردمانی توکا زیادہ ہیں۔ مئے خاص کر بلوچانی توکا گوشت خوری زیادہ ہیں۔ مانوشاں گوشت، آہاں، یہ وٹامن ہستیں، باز طاقت ہستیں۔ بلے چو کہ سبزی کم مردم وراں، ورگ اردن کم ہیں۔ تو اے چون کنے تو چے وشے، اے وش وراکاں چے وشے کہ ہر وقت فیٹ ان چیز ورگ لوٹاں، جو شما ٹیسٹ گرگ لوٹاں، اے چیز چو نقصانی بابت ایک چیزی گوشے۔ ما یک انٹرویو چارگا تاں چیز روچ پیشا۔ تو آ یک جملہ، یک باز ٹین، رولے گپے کت۔ آ گو کہ کمائی کم، خرچہ زیادہ۔ ہاں۔ اگا خوش خوراک یا ورگ لوٹی، بور۔ بور۔ اچو دا پد ہمیکہ ایکسرسائز کنگی، ہمیکہ کار کنگی کہ ہر چیز وارتا اچھا زیادہ خرچ بیت۔ خرچ، ہاں۔ آیا جسم اچھی شاید زیادہ کار کا۔ ہاں۔ اگا ایک ہمت است کہ کت کن۔ لیکن مرچی ان معاشرہ تو کس ڈول نہ کنگا نا۔ اے نہ کنگا۔ تو ایش بہترین کہ اگر خوش خوراک نم تو مقدار کم ایر کن۔ ہاں۔ بلے نوکیں چیزیں ٹیسٹ کن، لیکن آئے مقدار کم ایر کن، ہاں۔ تاکہ وہ جسٹیفائی کن گو۔ ہاں۔ باز جوان۔ جی شرپ دار اشکنوک و چاروکاں، وشی لازم ہر انسان وش بی، بلے ہر چیزا وشی وتی پرائرٹی یا دلگوش مکن، بلکہ وتی جان سلامتی، وتی صحت بابتا فکرمند بی۔ و دنیا توکا ہارڈ شپ ہما چیز کہ مشکل ہیں، آ وقت وش نہ ہیں، آئی توکا بازیں وٹامن طاقتی ہستیں۔ نو باز سبزی اگاں تو شر بے گڑا دے، آ ہم وش بی، بلے یکے عادت بوگ، ہیبیچول بوگ کہ مردم یک چیزی ہر وقت گوشت و آئی دگہ دل نزوری، بلے لوگ توکا ممات چکانی واسطہ مختلف چیز جوڑ بکن کہ چکاں عادت جوڑ بی ورگ حوالہ کہ آ ہر وڑیں ورگ بوراں، پرچہ کہ دراہیں وٹامنانی جسم توکا ضرورت ہستیں و اے چیزا بکناں، آ اے فائدہ باں۔ شرپ جان، انچو صحت والا گپ بی، سوال بی، بلے مئے پروڈیوسر مارا یا اوشتے نیمگا برگا ہیں، اوشتا بعد پدا مجلسا برویں۔ شرپ داراں، یا اوشتے بعد، اوشتا پد پدا دیوانا ساڑی بیں جی۔ السلام علیکم، یک رندے پدا وش اتکے مراگشا۔ ما گپ مجلس کنگا ایں گوں ڈاکٹر امیر بخش ء شیر افغان رئیسانی ء جان سلامتی و رمضان المبارک کے حوالہ ء، وردن وراک کے حوالہ ء، وتی صحت ء ہیالداری بابت ء کہ صحت یا جان سلامتی بابت ء مردم بازیں کانشیس بباں، اے بابت ء خیال بکناں و ہیالداری بکناں، ہرچی کہ آہانی دستا بی، اے حوالہ ء خیالداری بکناں۔ ڈاکٹر، شما پبلک ہیلتھ ء حوالہ گونے گوں تو جنرلی شمئے آبزرویشن باز زیادہ ہیں۔ تو چی شے اگاں ما لہتے نقطہ آں دیما بیاریں کہ اے صحت ء واسطہ امپورٹنٹ آں، اگاں پنچ شش اہمیں نقطہ تئی ذہن توکا اگاں ما نمبر ون بکنیں، آ کجام کجام بوت کناں کہ لس مہلوک آہاں سرپد بی کہ آ ضروری آں صحت ء واسطہ؟ جی۔ صحت ء واسطہ کلنچ پہلا کہ مارا وتی عوام ہم ایجوکیشن ء کہ است، لٹریسی ریٹ وتی ودینوئی انت۔ جی۔ ہرچکا زیادہ تعلیم بیت، شعور باز بیت، تہ انسان ء اہمیت سما کپیت کہ بھئی صحت چکریں مزن ایک نعمت انت۔ جی۔ پہلا تہ ہمے بیت۔ جی۔ دوسرا بیت ایکسرسائز۔ ہاں۔ ایکسرسائز مرچی بانگا کلنچ زیادہ ضروری انت چی ایکسرسائز انت۔ جی۔ ما زیادہ تر مئی کہنا میکنائزیشن ایک لفظ ان انگلش ہم کہ ہر چی خاطرانی مشین اتکگ انت۔ ہر تام کارن ما اول پاد سر کتتم، چران شتتم۔ ہاں۔ دستن گو کتتم، نی ما ہر کار مشین گو بیگ انت۔ ہاں جی۔ تہ گڑا ہمیشہ وجہ اش مئی ایکسرسائز، مئی ہر تام کہ مئی ایکٹیویٹی ایک مقدار نا کم بیتا۔ ہاں۔ تہ آئے وجہ اش ایکسرسائز خاطر مارا ایکسکلوزیولی ایک الگیں ٹائم کشوئی کپی۔ جی۔ آئے ٹائم باز ضروری انت اور آ کہ است نا آلموسٹ نیم ءَ زیات کرونک ڈیزیز ہرتام کہ مطلب مزنیں ٹائم اسکان رہیت انسان جسم ءَ، ہما بیماریاں ختم کن، چو کہ ہارٹ اٹیک، ڈائبٹیز، ہائپر ٹینشن، اے کل بلڈ پریشر ءَ گوشگا۔ اے کل کہ است نا کائیگ اش مالو داریت، اشاں پریونٹ کنت۔ سیمی کہ است صاف ستھرا الگ وتارا، صفائی نصف ایمان انت، کلن سما انت کہ اگر صاف رہیت مردم وتارا صاف ستھرا الیت، تو انفیکشیس ڈیزیز انسان ءَ نہ لگا۔ بازیں ڈیزیز انسان بچی روت، بازیں بیماری انسان بچی روت۔ کلن چان چرتام ٹائم خطرناک ہیں کہ بیماری است، چونکہ ٹی بی انت، ہیپاٹائٹس انت، نیم ءَ زیات کس نے بچک کننت خالی صاف بیگ وجہ سے۔ تو انسان کہ است اے چی بیتنت۔ اور دومی چوتھا اگر پوائنٹ انت تو چوتھا ہیلتھ سیکٹر سرا کیت۔ ہیلتھ سیکٹرز کہ مارا وتی ہسپتال انت، ہمکر اسٹیبلش کنوئی انت، بلکہ ڈاکٹری کہ است، مئی ہیلتھ کہ است، برزش دو مین چہ ہم ڈیوائیڈڈ انت برانچز ہم۔ یکے بیت پریونٹیو، یکے بیت کلینیکل۔ پریونٹیو سائیڈ ہم چوش انت کہ پریونٹیو سائیڈ ہم بیماری بیگش مالو تو بیماری ءَ دارے، آئے خاطر آگاہی مہم چلینے، اویئرنیس چلینے کہ بیماری ایش انت، اے بیماری شو ترا چو بچینہ کنے، چونکہ مرچی بانگا کورونا حوالہ سر چلگ انت۔ شما بھی گندے ٹی وی سر مرچی بانگا منی خیال ویکسینیشن سر زیادہ زور ہے، نہ بلکہ ڈیزیز سر زور ہے۔ تو پریونشن سائیڈ ہمارا زیادہ زور دیو یہ پہلا، اور دوسرا کہ است مارا کلینیکل سائیڈ ہم وتی ہیلتھ انفراسٹرکچر ہمیں کس جوڑ کنو یہ کہ ڈاکٹرز انی آبادی ہمیں کبیت کہ ڈاکٹر ٹو پاپولیشن ریشو برابر بھی، چونکہ پاکستان میں ٹائم کم ہے کہ یک ڈاکٹر اکا پاپولیشن خاطر بھی تا یہ ٹائم کم ہے۔ ہمیں کترو کو ڈاکٹر بھی ہیں کہ کلنی علاج برابر بھی کن، ہمیں کترو کو ہاسپٹل بھی ہیں، ہمیں کا بیڈ بھی ہیں، ہمیں کا نرسز بھی ہیں، اور آئینی کوالٹی مینٹین کنگا ایک الگیں چیپٹر ہے۔ تو اے پنچ پوائنٹ منی حساب مگا بینت شروع اشا، تو اشم لانگ، مطلب کرونک اور ایکیوٹ ہردوک چینجز کہ است نا جلدی کور بھی کنن۔ جی، باز جوان۔ جی، شرپ دار اشکنوک و چاروکاں، انچو کہ ڈاکٹر شیر افغان رئیسانی باز براہداریں اندازیا اہمیں لہتے نقطہ آں دیما آرگا کہ اے جان سلامتی واسطہ المی انت۔ تو بازیں چیزاں انسان ءَ زر ءِ ضرورت نہیں، بلکہ وتی کمٹمنٹ یا وتی ہمت ءِ ضرورت انت کہ آئی چیزاں بکن، عمل بکن و آئی واسطہ آئی چیزاں رکھ تو کن۔ اے لہتیں چیز انسان جندے دست سرا ہم، ایشانی سرا تو عمل بکن، ایشان دگہ زر خرچ نہ بی، دگہ ایڈوائس ضرورت نہیں۔ تو اے معاملات ہم بکن، آئی زندگی توکا مزنیں تبدیلی کیت، اے بابتا بادیں فکر بکن۔ ڈاکٹر صاحب، گونڈیں چکاں ہم مات، من نمشاں وردن، انچو کہ شمئے سرپدے کہ اے المی انت، بلے زور چکاں ورگ واریناں۔ خاص چکانی نہ ورگ ہوں نقصان انت کہ آئی انرجی، طاقت چہ ہمدا ورگ ءَ رسی، باز زور گیشتر واریناں۔ تو اے معاملات ءَ چے گندے کہ کواں حساب کنگی ایں؟ اور دومی ایش انت کہ بس دگہ جستے ہم ہستیں، اے جست جواب دے گا۔ اچھا، چکانی ایش انت کہ چکانی ایج وائز انت۔ عام طور پر 6 ماہ اس کا چیزیں ڈاکٹر گوشن کہ 4 ماہ اس کا مات ءِ شیر کافی ہے۔ ایشا چہ علاوہ دگہ ہچ مدے۔ اچو پد کسے 4 ماہ، کسے 6 ماہ چ رند نرم این غذا شروع کن، آ سرلائک فارما بیت کن، آ کیلا میش کنا یا دگہ انچونے نرمیں غذائے، تاکہ آ مات ءِ شیر اگر ساتھ ساتھ اے چلی۔ تو تاکہ مات ءِ شیر چلگیں ساتھ نرمیں غذا، ایٹ اے ٹائم یک غذا شروع کن۔ فرض کا یک یار اگر سرلائک شتا تو ایشا شروع کن، پدا چی وقت سیکنڈ غذا اے شروع کن۔ پرچہ کہ اے گروئنگ ایج انت، ایشا تو چیزے وارین آئی جسم ءَ انرجی دات، آیا ڈول کن، گرو کن۔ ٹھیک ہے، تاکہ تقریباً ایج 16، 17، 18 سال اس کا تئی ہرچی کہ تو ورے، یہ زیادہ تر تئی جسم ءِ گروتھ ایشا با۔ لیکن یک سٹیج ہمیں کہت کہ چودہ پد تئی کہ ہرچی ورے ایکسٹرا ہیں، آ تئی گروتھ تو یک سٹیج آت کوشت، پدا آ تئی جسم ءَ ڈپازٹ با۔ چربی ءِ صورت ءَ بنگ کنت، مسل ود انت جسم ءِ، موٹاپا ءِ صورت ءَ ایشا ءَ۔ تو گونڈو انار ورگ دئیت، لیکن ورگ یک بیلنس ڈائٹ بیت۔ آ ڈائٹ فیٹ ہم بیت، پروٹین ہم بیت، کاربوہائیڈریٹ ہم بیت، ٹھیک ہے نا؟ تو ایشی ءَ آ چکانی مینٹلی گروتھ، فزیکلی گروتھ ہم بہتر بیت۔ ڈاکٹر صاحب، میدہ و جگر ءِ تو اسپیشلسٹ ئے، گیشتر بلوچستان ءَ، کوئٹہ ءِ توکا میدہ جگر ءِ نادراہی ءِ وجوہات چی آں؟ و آنی علاج ءِ بابت ءَ چیز گوشے؟ ایش ہم عام طور پر دو حصہ تقسیم کنوں میدہ ڈولا۔ یک کہ تو ما گوشوں ہیپیٹائٹس اے، بی، سی، ڈی۔ ٹھیک ہے، ایش جراثیم ءِ تھرو لگگا۔ چیزے جسم ءِ ڈولا میدہ جگر نادراہی انچو آں، آ میٹابولک کنڈیشن ما گوشوں اش۔ ٹھیک ہے نا، آ جسم ءَ چی وتی یک انچنی بیماری ہیں کہ آ اناچ لگن۔ اور چیزے بیماری انچون کہ آج کل نیفلڈ ما گوشم، نان الکوہلک فیٹی لیور ڈیزیز، کہ شاید نیکسٹ 10، 15 سال کلان زیادہ ان بیماری کہ جگر ءَ بیت ہمیش نیفلڈ پیش کیت۔ اے جگر تا چربی مقدار زیادہ جمع بیتنگا جی بیت۔ یک وقت چربی مقدار ہمکہ بیت کہ جگر وتی کہ ٹشو ما گوشوں یا خلیہ آ کم باں اور چربی زیادہ باں۔ پدا آ جگر بھی سکڑیت اور ناکارہ بیت۔ لیکن مئے چونکہ انڈر ڈیولپ ہم یا ڈیولپنگ کنٹریز نہ ہم، تو مئے کنڈا اکثر یا ہیپیٹائٹس بی، سی اور ہیپیٹائٹس اے اور ای، اے زیادہ مخلوق پریشان ہیں۔ جی۔ تو ایشانی تا ہیپیٹائٹس اے اور ای عام طور پر یہ اڈولاں چی انت، حفظان صحت اگر صحیح مہ بیت اش لگا۔ فرض کہ مئے سینیٹیشن، مئے ہینڈ ہائیجینک، دست شودگ، مئے ورگی شی صفا مہ باں، اکثر ما چیزاں گروں پدا لوگ وت نہ شودوں، صفا نہ کنوں وروں، تو ایشاں چہ ہیپیٹائٹس اے اور ای لگی۔ جی۔ ہیپیٹائٹس اے زیادہ تر گونڈوانا لگیت، ای کہ استے آ گونڈوانا بھی لگیت، ہر عمرہ لگیت، لیکن اگر آ پریگننٹ ہیں لیڈی ار لگی یا نیاڑی ار لگیت، تو 25 سے 30 فیصد یہ چانس است کہ آ نیاڑی مری، ہمیں اڈولت۔ جی۔ تو ایشن اور ایشا چٹ کہ مئے معاشرت ہیپیٹائٹس بی اور سی، اے عام طور پر اون یا انچنیں پروڈکٹ کہ ماشم بلڈ پروڈکٹ، فرض کہ کسی ڈرپ، کسی انجیکشن، کسی گوشت ٹنگ کنوکیں سیچی، کسی دستا کہ کسے لکی آ انچنیں، کسی ٹوتھ برش، پیسٹ، اے استعمال کنگ، ریزر استعمال شیئر کنگ، ایشاں چہ ہیپیٹائٹس بی اور سی زیادہ تر لگگیں۔ پرچہ کہ ایشاں مئے ہیلتھ پروفیشنل ہم انوالو ہیں، ایشاں مئے دگہ کمیونٹیز ہم انوالو ہیں۔ جی۔ ہیلتھ پروفیشن ایشن کہ یک مئے دیہات تنب یک سرنج 10 مردم لگی، ٹھیک ہے، یک ڈرپ ہما ایشی بھی لگے، نا بھی لگے گئے، نا دا صفائی اڈ نہ بھی۔ لیکن ادا اگر ما گوشوں مئے سیلون آنی تہا ما یک ریزر اچکا مردم استعمال کنگے، ٹھیک ہے نا، گوشہ کسی ٹونکاں اڈول کا یا ما یک سیچنا کافی مردم، تو ایشا چ اے لگگے نا ہیپیٹائٹس بی اور سی۔ تو ایش مئے زنڈیں مسئلہ ہے ہیپیٹائٹس بی اور سی۔ تو حکومت کافی کوشش کنگے کہ ایشانی ویکسینیشن پروگرام ہیپیٹائٹس بی آ پر اور سی ٹریٹمنٹ بھی اڈولن۔ ایشا کافی پیش رفت بیتا، لیکن سٹل اے مطلب ما گوشم کہ اے ٹائم چکا ہیپیٹائٹس بی 5 پرسنٹ اور ہیپیٹائٹس سی 7 پرسنٹ، یعنی کہ اگر 100 مردم انت تو پنچ شش شار تو ہیپیٹائٹس بی استی اور ہفت مردم ہیپیٹائٹس سی استی۔ جی۔ پدا اے ہرچی ہے کہ استا ایشانی ہمیں کہ یک پرسنٹیج انچ روت کرونسٹی، جی۔ کہ بیماری دراج بھی پدا دیم روت۔ جی۔ کرونسٹی صورت پدا چو بیت کہ جگر آہستہ آہستہ سکڑی، ناکار بیت، ہر چیز آئر کار کنگی ان، جسم مار ہر چیز توانائی دیگی ان، آ دات نہ کن۔ پدا اے کمپلیکیشن شروع بنت۔ کمپلیکیشن اے صورت شروع بنت، مریض ار اونے الٹی آت کن، مریض لاپ تا آپ جمع بیت کن، مئے مخلوق جلندر گوشاں چے گوشاں، مریض ار بے ہوشی ءِ علامات بیت کناں، تو اے صورت ءَ ایشی کمپلیکیشن بیت کناں۔ جی واجہ۔ باز جوان، جی شرپ داریں اشکنوک و چاروکاں، ڈاکٹر حمید بخش ابراز برادر اندازہ جگر نا و معدہ نادراہی حوالہ ہم گپ جا، تو باید اے حوالہ کانشیس بوگی مارا۔ اسپیشلسٹ مروچی زمانگ استاں، سائنس، میڈیکل سائنس ءَ باز دیمروی کتا، تو باید ما اسپیشلسٹ ءِ نیمگا برویں، وتی ہیالداری ءَ بکنیں۔ اے المی ایں کہ جوانیں صحت زندگی ءِ واسطہ المی ایں، قوم ءِ واسطہ ضروری ایں، علاقہ ءِ واسطہ ضروری ایں۔ ڈاکٹر صاحب، انچو کہ تو اہمیں نقطہ ساری گوشتگ، صحت ءِ حوالہ چارگ بی، تو چے سرپد بے کہ ویکسینیشن کہ ما کرونا ءِ حوالہ گپ جاں، بلے جنرل ویکسینیشن، حالانکہ سرکاری حوالہ UNDP be, WHO be, دگہ بلائیں بلائیں انٹرنیشنل ڈونر آرگنائزیشن باں، آ فی سبیل اللہ مہلوکاں ضرور آہاں خرچ کناں، پدا ہمیشانی بنیاد ءَ مہلوک رواں، پولیو ءِ باں، دگہ باں۔ بلے مئے کرا پدا ہما معاملات ہستیں کہ ما مفتی چیزا مان نیاریں کہ بھئی مئے لوگ ءِ دپا اتکا، ضرور شی پشتا مقصدے ہستیں۔ ہمے وڑا مئے کرا نیگیٹیوٹی ہمیش ایں، مردم ءَ تو چیزے مفت ءَ بدیے، آ ایشی بوت کن، ایشی پشتا یک وجہ ہی ہستیں۔ تو پدا ای معاملات ما گندے، اے بے تعلیمی ناوندی، بلے مئے تو لس پی ٹی وی بولان ءِ مئے مراگش چاروکاں تو چے سر و سوج کنی بابت؟ ایش شما باز جوانیں پوائنٹ زرتگ ات کہ ویکسین کہ است مئی مخلوق روز اول اش ریجیکٹ کتا۔ ریجیکٹ کتا۔ پہلا روز اش۔ ہاں۔ انچو بیت کہ من تما ٹائم من پیدا ہم نہ اتاں، شمارا یاد بیت کہ پولیو ویکسین بھی اگت۔ تا مخلوق کہ است نا پروپیگنڈا سٹارٹ کتن کہ پولیو ویکسین ہر کس جنائن تا آ کہ است چک پیدا کنگ ءِ قوت آ ختم بھی اگین۔ مئی کہ است نا آبادی ءَ کم کنگ انت۔ جبکہ ما وتارا نسلاً باز برزا سمجھوں، پاکستانی ما سمجھوں مئی کچے نسل رہن دنیا ہم نے۔ تا سوچ کن کہ مئی آتم کہ ویسٹرن ورلڈ ہے نا، مئی نسل ختم کنگ لوٹگ ہے پولیو ویکسین۔ تا ایشے نتیجہ نین، چونکہ من شمارا گوشتا، ایشے نتیجہ 20-25 سال ہم سما کبیت۔ ویکسینیشن 30 سال بیتگ انت مرچی۔ درائیں دنیا اش ختم بیت۔ ایون نائیجیریا، افغانستان بچوک اتنت مارو گوار۔ ہاں۔ آ بھی پولیو ختم کتنت۔ ہاں۔ ما پاکستان مرچی اس کن پولیو بیماری گون جنگ کنگ۔ مرچی اس کن مارا گون پولیو پریولنٹ ہیں، مئی معاشرہ ہم است۔ ایش وجہ خالی ہمیش انت کہ ما کہ ذہنی طور پر اصل چینج ایکسپٹ نہ کن۔ ما اصل یک نوکین یک چیات کہ ما مئی ذہن سے بلاک بیت ترت کہ بھئی یہ چے بیت من گون۔ دومی ابر مئی مخلوق کہ است، اگر کسے کہ رضاکارانہ طور پر کسے کار کنگ انت، ایشا اصل یقین نہ کنت، کہ ضرور ایشا پد چی مقصد بھی، چونکہ شما گوشتت، ہرتام کہ مئی جاہلین عوام انت، ہرتام کہ ان پڑھ انت، آ گوشنت کہ بھئی ایشم چوش انت کہ مئی آبادی کنٹرول کنگ انت۔ ہرتام کہ پڑھا لکھا عوام انت، چی کم وانتا، آ ایشا جنت الومیناٹی سر ہم کہ مطلب کہ یہودیانی سازش ہے۔ جی۔ تنی ہمیں حساب کتاب نینو مرچی ہم چل لگے۔ ایون مئی پڑھا لکھا معاشرہ ہم کورونا ویکسین ریجیکٹ کتا۔ اور مئی ہرتام کہ ان پڑھ معاشرہ ہیں آ بھی ریجیکٹ کتے۔ آئی نتیجہ چے بیت کہ کورونا دریں دنیا اش ختم بیت اور مار مئی کسنا معاشرہ تا کورونا رہیت۔ جی۔ اور چونکہ نین مرچی بانگا در ٹریول کنگ خاطرہ شمارا سمجھ کہ پولیو ویکسینیشن کارڈ شمارا بھی ایک لازمی ہے۔ ہاں، لازمی۔ اگر فارن مردم ٹریول کنت، آئے بغیر روگ نہ کنت، انچو نی دیم واللہ ہمیں انچو بیت کہ کہ درائیں کارڈ گرگ لوٹ۔ کلن کہنے امیونائزیشن سرٹیفکیٹ، لیکن یہ پولیو وڑ نہیں۔ ہاں۔ پولیو تے چوش ات کہ پولیو تے ایک سمپل ایک کارڈ ات۔ ہر ہندش مردم کہنے دو نمبر جوڑ کنے نکتت۔ کورونا چے بیتا، کورونا گورنمنٹ کے است نا نادرا گو منسلک کتے۔ ہاں۔ نی نادرا گو جوائنٹ وینچر ہے۔ ہاں۔ ایش سرٹیفکیٹ صرف نادرا دنت۔ اچھا۔ تھرو پراپرلی ویریفائیڈ چینل تھرو۔ ہاں۔ چوش نین۔ تو ایش ہم نی مخلوق میں چے کنے کہ ویکسینیشن نہ کنے کہ نین کہ تھرڈ ویو ہم کہ کورونا کیسز ہمیں کا ودتگ انت کہ نی گندگ کہ شما نی کہ گوشگ کہ شو شروع بھی کہ شما لو کہ من یک ہفتہ ہے تا پنچ شش فاتحہ کرتگ انت۔ ہاں۔ اموات ول ودتگ انت۔ مخلوق دل ہم ول خوف جاری بھی انت۔ تو منی خیال ودن لاسٹ 3 ڈیز پہلا وار پاکستان ہمنچو بیتا کہ 1 لاکھ پلس ویکسین لگگ انت۔ ہاں۔ مرچی روچا 1 لاکھ 30 ڈوزز کے است ایڈمنسٹر بیتگ انت مخلوق تنی، مخلوق ول ترسگ انت۔ مئی مخلوق آخیر کن چی ہے بارت۔ ہرتام ٹائم کہ فری ملگ انت ویکسین، ویکسینیشن وتارا نہ کنائین انت۔ ہرتام ٹائم کہ نی یہ معاملہ روت خراب بیت، مہینہ اش پد کورونا باز خطرناک انت، شکل اختیار کنگ والا انت۔ ہما ٹائم ویکسینیشن سینٹرز انی سر ہمک رش بیت روت کہ کسے ویکسین نہ ملیت۔ جی واجہ۔ ڈاکٹر شیر افغان تی لک منت، ما گیشیں جست لوٹیں، بلے وہد مارا مو نہ داں، تی منت کہ تو میں مراگشات کے سمبھائیں، تی منت۔ مہربانی۔ ڈاکٹر مہوش تئی ہم مہربانی، باز باز مہربانی۔ شکریہ، جی، شمئے مہربانی۔ مہربانی۔ جی شرپ دارا، جان سلامتی حوالہ نقطہ باز ہیں، سوال باز ہیں، بازیں جست شمئے ذہن توکا بھی، بلے وہد مارا مو نہ داں۔ بلے ما لہتیں پوائنٹانی ڈسکشن ءَ چہ آسرا سر بوتیں۔ آسر اش انت کہ ما بایدیں عقل و تدبر ءِ سرا چیزاں بچاریں، جذباتی رنگا مچاریں۔ و دومی اش انت کہ دنیا کہ دیما ہما چیزا کنگا ایں، مارا ہما وڑ کنگی و وتی ہیلداری مارا کنگی و اچو بے پرواہ بوگی نہ ایں، پرچہ کہ زندگی یک رندے رسی و یکیں زندگی با وش و شادمانی بگوزی، بغیر تکلیفا بگوزی، پرچہ کہ نادراہ کہ مردم بیمار بی و انسان جنجال و مصیبت زیادہ باں، دومی محتاج بوگ سک گران ایں۔ شرپ دراں گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مروچی دیوان کارمستر ساجد ملک ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔